سلامت عنا هبلي كبراتنا كبران تخاتلتي نايز ساعات حزرتن أوانا وزيناتاتن حيزلخم قريبا لخو فلما رستاتهم كسمعكم أب منغو حايل تاتقراين حايل مكل خالي جيبيان زتخايد وق أب منغو هاقرات إيرتران قبس أن زتخايد ركبن جنرال تهدس ورد بزعواسلت أننزل أوانا وخونتاتن زهابو مجلس أن حيزلخم قريبا لخو كساب موداتا حابيرخم نصنحو سناي مكتالي لكم مسواتي تقرالاي تخلى برهانا رأى بينا لعدم قالسو كابتون بلحتن هزبي زفت ومن زبهالو كفلي هزبي تقرال تحوحات حادو إنيرو كاب عدم نسنتو جميرو عدم لكو عدم مام انت هزبي تقراي أبق قالس زنابرا تقرالاي تخلى برهانا رأى لهم وعنت عسرت مازيا خلت شحن عسرت شمون تنام تمرد دما كاب زعلن بموت تفلو يركب سنسرعات غبرو دما سنبت عسرت حاد مازيا خلت شحن عسرت شمون تنام تمرد ساعات خلتنا ينقو مقالستون فتوتن أبز ترخولو أب مقابر حربينيات تقراي كاتيدرال بيتكريستيان دا جبريل مقالة دما كم زفت تقليج يركب صنعات نملا سدران منا بشومون تميز خلت شحن عسرت شومون تنام تمرن نقو خواب ساعات عسرت غلطن فرقان أبد أبدا دبيت كوشت اللي مويفولي بوتا أرق مقالة أب مونغو أرمع عسرت شوعات تنات بهال زفلت أكال حيلتا تقراين أب مونغو بوغن نزتك كذا سجيرو تلو حيل مكلا خالي تيبيا نحات إروان زن حلو تخسي كم زت خايدن مسوات حدا وتادراو تيبيا دما كم زقات من تقليج إركب اتغستت زتفتر أوالات مكل خال سراويتي إثيوبيا نابتي أبالات حالتا تقراي زلو وبوتا بممزا نابتي حالتا تقراي حيزومو زنبرو دفاع مزيوم دما دهساس بمقبار نابتي ناي دفاع أمان دحرمتو كواسوم زتفترك همزخونا دما تقريج إركب حالتا تقراي دحار بمتو كواس خلت وتادرات زوقعون تخونو كاب خلت يوم تحادا كمزموتا دما تقريج إركب وهابت حابريتها كمزحبر ودما بوغان حالتا تقراي زبت حدقا كمزي اللي ترقاقيج إركب دحرزي بمخانو دما أولات مكل خال سراويتي تيبيان ناببوتو تمليسوم أبرو واتكازا نزين برو بقمت على حمسة زخونو سبوانا مسنون سرحتنياتات اندك أنسيون دما حاويسو لعول سباوي تحسات زتمولو موقعتي كمزبت حم دما أتوم سرحتنياتات دما قليج كمزلو تقليج إركب لعلوي الأخير إرترا مسبب سلطان قبسية معزاز من الناتات تزراريبو وحالف قطوع وقديات قدفات تحقس كبريواتين من نسرين نقدن إندسترين أتو نسر الدين صالح زقامة لعلوي الأخوان قسي إرترا بستقبروا العدمة مسارات عب قبسي وقعوا مبصحيفة زمارلو أتلو خاب كايرو منستر قدية وصائي دكتور بدر عبد العاتين منستر وفرن ناي وصا نقدن دكتور محمد رافيد صالح نبز قبرو ركب مونغو إيرتران قبس انزل قطوع زمنان محيال زتي تبحيل الله أبت زتا باستفرالي قديات أوني حبار مرد كم استفتحون تقليس الله بكالا حبريتا نولو ألاو نتن حد نتن زتان إيرتران ملو دقفا كمتب قبس أفليت الله بوغن كايروز وصا حبريتا كم زنتسرو لتن هاجر استراتيجيكو زمنان لون كبلتي قبس أو منستر كم تزاربت تغيش الله قبسين لو ألاو نتن حد نتن زتاو قزعات مريتن إيرتران ملو دقف كم زلو أزميرو الليبل أتي بمنستر وفرن نقدن وصانت هاجر زوصا مقلسي عمونغو إثيوبيان إيرتران بسنكو قداي نايتي أديس أوا وغصالة العلو زلا مسلوال نتافتق بحرون ودبن وتر سفينو زل اللقوانيو كايرو نزم مقلسي تهبزلا ناي فيدرال عقاب حق إثيوبيا بالعلي تبارك داويد استبهاله والكسب حاويسو بقبن مسققار دك سباس تطرطرو عسرت حدا سبات كس كبز مسرات فليتو أتوم تخصصتي كاب إثيوبيا سومالين إيرتران سدتنياتات بمملمال بسودان بيلوم ناب ليبيا بزي سرع مقد بموساد عبرخاتات ليبيا عقيتهم جنزب كأكو كم صنحيو اتخصص زرد سلسة شحن شمونتميت سنسما نيان شوعاتن قديات هم ليبيا بزركبو ناي مساقاي مخزنات بمعقات جنزب نخفلو كساقايو نخلو تاسقاقر تكشيتون كجزون كم صنحون تقليسلو قديات ناتوقعو زتغارصو فيديوتات نسدرا بيتون بملأخ النفس وكفون كابس شوعاتميتن حامسان شيح كساب حدن 2 مليون بر يحطو كم زنبرون كاب كلتشن 15 كساب مفارق كلتشن 10 شومون تنقطات راقز يعني 4 بليون 25 مليون بر كم استقبلو تقليسلو سنكز مسرح حيوات 133 سبعة كم زحلفن 76 دق نسيو دماغ كم زدلفران عبد خصة تغيش الله جنرال تادس ورده دخيموم دكيسوم نعدنا ملسنا كاب زبلو تمزابلت بزوحات كم زموتو كم زرقاقز تزاريبو
ጀነራል ታደሰ ወረደ ሹመት ፕሬዝደንት ግዚያዊ ምሕዳር ትግራይ ኣብ ዝሓለፈ ሰሙን ብቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ምስተናውሐሉ ንፈለማ እዋን መግለፂ ኣብ ዝሃበሉ ወቅቲ እዩ እዚ ተዛሪቡ ዘሎ። ንሱ ኣብቲ ብሰሉስ ዝሃቦ ጋዜጣዊ መግለፂ መራሕቲ ሕወሓት ስልጣን ከይተቐበሉ ኢሎሞ ከም ዝነበሩን ነቲ ዘረባ ከም ዘይተቐበሉን እዩ ተዛሪቡ። እቲ ዝተናውሐ ስልጣን ፕሬዝደንት ብገለ ምክንያት ከካትዕ ዝቀኒየ ኮይኑ ሕወሓት ኣብቲ መስርሕ ከም ዘይተሳተፍን ከም ዝተገለለን ከምኡውን መንግስቲ ፌደራል ንብሕቱ ከም ዝወሰኑን ብምንካፍ ነቲ ውሳነ ከም ዘይቀበሉ ምግላፆም ዝዝከር እዩ። ፕሬዝደንት ግዚያዊ ምሕዳር ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ኣብቲ በሰሉስ ንሚድያታት ትግራይ ዝሃቦ ጋዜጣዊ መግለፂ ግን ኣብ ገለቶም ወሰንቲ ጉዳያት መብርሂ ይብሎ። እቲ ፕሬዝደንት ሓደ ዝልዓሎ እቲ ብማዕከናት ዜና መንግስቲ ፌደራል ዝተመሓላለፈ ፀብፃብ ዝምልከት ኮይኑ ንሱ እቲ ዝተሰርሐ ሓቂ ክዕበጥ ከም ዘይኽእልን እቶም ኣብ ፀብፃብ ዝቐረቡ ምስልታት እውን ናይ ቀረባ ግዜ ምስልታት ምዃኖም ብምግላፅ ነቶም ዘለው ፀገማት ክፅብፅቡ ብዘይምኽኣሎም ግን ናይቶም ሚድያታት ክፍተት ምዃኑ ጠቂሱ ኣሎ። ብዝተገብረ ክልከላ ባጀት መድሓኒት ነዳዲ ይኹን ካልኦት መሰረታዊ ነገራት ትግራይ ኢዳን እግራን ኣጣሚራ ኮፍ ከም ዘይበለት ዘመላኸተ ምዃኑ ዝሓበረት ፕሬዝደንት እንተኾነ ትግራይ ካብ ስራሕ ከም ዘይበኮረት ኣመልኪቱ እዩ። ኣብ ቀዳማ ሚኒስትር ኣብይ ኣሕመድ ሓዊሱ ንካቢኔ ፌደራል ኣቅሪቦ ዝተባሃለ ዓመታዊ ሪፖርት መሰረት ገይሩ ዝቀረበ ፀብፃባት ሚድያ ኣብ ትግራይ ሰፋሕቲ ንጥፈታት መንግስቲ ዳግም ሕንፀትን ሕውየትን ከም ዝተሰርሑ ዕውት ዓወት ከም ዝነበረን ኮይኑ እዩ ቀሪቡ። ጀነራል ታደሰ መግለፂኡ እቲ እዋናዊ ኩነታት እቲ ክልል ዘይምጥቃስን ናይተይ ሚድያታት ክፍተት ዋላ እኳ እንተበለ እቲ ኣብ ፀብፃቡ መሰረት ገይሩ ዝቀረበ ሪፖርታጅ ግን ብሓሶት ኣይከሰሰን ወይ ድማ ኣይነፀጎን። ጀነራል ታደሰ እዚ ብዝምልከት እዚ ሕለፍ እዚ ትረፍ ዝብል ናይተን ሚድያታት ስራሕ እዩ ብምባል እዩ ገሊፁ ዘሎ። ካልእ ዝዘራረብ ዘሎ ጉዳይ ኣብ ምንዋሕ ስልጣን እቲ ፕሬዝደንት ዝምልከት ኮይኑ ቅድሚ 2 ወርሒ ኣቢሉ ንመራሕቲ ሕወሓት ምድላዋት ክግበር ክሓትት ከም ዝፀንሕን ኣብ ኣዲስ ኣበባ ዝገይሽ ግና ንስልጣን ዘይኮነስ ኣብ ኣፋን ዕርበታን ፀብፃብ ንምቕራብ ተፀዊዑን ከም ዝኾነ ተዛሪቡ እዩ። ቀዳማ ሚኒስትር ኣብይ ሽዑ ንሽዑ እቲ ፀብፃብ ኣብ ዝቐረበሉ መዓልትታት ስልጣን እቲ ፕሬዝደንት ከም ዝናውሐዎን ዝዝከር እዩ። እቲ ፕሬዝደንት ብሕወሓት ዝቐረበ ሰብ ይኹን ካልእ ኣማራፂ ሓሳብ ዘየለ ምዃኑን ንስኻ ስልጣን ከይተቐበል ዝብል ሓውሲ ትእዛዝ ከም ዝነበረን ተዛሪቡ ኣሎ። ፕሬዝደንት ጀነራል ታደሰ ስልጣን ኣይቀበልን ምባል መሰል እዩ። ንስኻ እውን ከይተቐበሎ ዝብል ግን ግቡእ ኣይኮነን ብምባል ከም ዘይተቐበሉን ምስ ብዝተኣሳሰር ንመጻኢ ድፍኢት ኣብ ትግራይ ኮይኑ ከም ዝቃለሶን ገሊጹ ኣሎ። ሕወሓት ኣብ መግለፂኡ ዕድመ ግዚያዊ ምሕዳር ትግራይ ምንውዑ ክልታዊ ፖለቲካዊ ዝርርብ ዘይተገብረሉን ካብ ኣፍልጦን ተሳትፎን ሕወሓት ወፃኢ ዝተመሓላለፈ በይናዊ ውሳነ መንግስቲ ኢትዮጵያ ምዃኑ ንመላእ ህዝብናን ኣደራዳሪ ስምምዕ ፕሪቶርያን ማሕበረሰብ ዓለምን ክነፍልጥ ንፈቱ ክብል እዩ ኣብ ዝሓለፈ ሰሙን ተዛሪቡ ነይሩ። እቲ ፕሬዝደንት ዘሊልካን ፈኪርካን ዝኸውን ነገር የለን ዝበለ ኮይኑ ኣብ ምምላስ ተመዛበልትን ምውሓስ ግዝኣት ትግራይን ኣበርቲዑ ከም ዝሰርሕ ተዛሪቡ ኣሎ። ምምላስ ተመዛበልትና ይኹን ምውሓስ ግዝኣት ትግራይ ካብ ጥርሑ ዝዘለለ ክኸውን ኣሎ ይብል መግለፂ እቲ ፕሬዝደንት። ጉዳይ ተመዛበልትን ግዝኣታዊ ሓድነት ትግራይን ከምኡውን መፍታሕ ዕጡቕ ሰራዊት ትግራይን ካብ ምስ መንግስቲ ፌደራል ዘካትዑን ናብ ፈፃፅማ ውዕል ፕሪቶርያ ዘኽሕንክሉን ዘለው ጉዳያት ምዃኖም እዮም ዝግለፁ። እንተኾነ እቲ ብዕጡቓት ተደፊኡ ካብ ስልጣን ዝተኣለየ ፕሬዝደንት ነበር ጌታቸው ረዳ ኾነ ሕዚ ስልጣን ተነውሕሉ ዝበሃል ዘሎ ጀነራል ታደሰ ወረደ መዓልታዊ መግለፂ ዝህብሉ ጉዳይ እኳ እንተኾነ ብግብሪ ግን ተመዛበልቲ ኩናት ትግራይ ኣደዳ ቁርን ፀሓይን ኮይኖም መረበቶም ዛጊድ ኣብ ዒድ ዕጡቓት ከም ዘሎ እዩ ብተደጋጋሚ ዝግለጽ። ሕዚ እውን ብሰላማዊ መገዲ ነዞም ሕቶታት ንምምላክ ከም ዝሰርሕ ዝገልጽ እቲ ፕሬዝደንት ዝኾነ ይኹን መገዲ ናብ ውግእ ከየምርሕ ከም ዝፅዕር ተዛሪቡ ኣሎ። ግን ማዋርሕ ኣብ ሕፃት ድሕሪ ዘጋጠመ ሓደጋ ጥሜት ናብቶም ተመዛበልቲ ምርሕ ዝነበረ ፕሬዝደንት ጀነራል ታደሰ ወረደ ሽዑ ደኺሞም ዝደቀሱ ተመዛበልቲ ንዓድና ምለሰና ኣብ ዓድና ዝገጠመና ክንከውን ክብሉ ከም ዝተረኣዩ ዝፍለጥ እዩ። ሕዚ መግለፂ ክህብ ከሎ ግን ብዙሓት ካብቶም ዝደቀሱ ከም ዝመቱ ከም ዘረጋገፀ ብምሕባር ዝኾይኑ ይኹን ፖለቲካዊ ጉዳይ ንጎኒ ተገዲፉ ቀዳምነት ንዖም ክኸውን ከም ዝግባእ እዩ ተዛሪቡ ዘሎ። ጀነራል ታደሰ ወረደ ቀረባ እዋን መንግስቲ ፌደራል ነግመ ህንፀት ስራሕቲ መገዲ ኣብያተ ትምህርትን ካልኦት ፕሮጀክትታትን መሰረተ ልምዓት ውሱን በጀት ከም ዝተለኣኸ ኣረጋጊጹ ኣሎ። እንተኾነ ጀነራል ታደሰ መግለፂኡ ማህያ ሰራሕተኛታት መንግስቲ ብዝምልከት ብቐፃሊ ዝርርብ ከም ዘድልዮን ኣብ ሓፂር እዋን ፍታሕ ክረክብ ቃል ከም ዝተኣተውን ጠቂሱ እዩ። ከምኡውን ሕፅረት ነዳዲ ብዝምልከት ኣብዚ ሕዚ እዋን ብሰንኪ ቅልውላዊ ማእኸላይ ምብራቅ ኢትዮጵያ እውን ተፀሊኣ ከም ዘላ ብምግላፅ ብቐፃሊ ግን ትግራይ ከም ክልል ዝግባእ ብፅሒት ክትረክብ ምዃና ከም ዝተሓበሮ ኣብቲ መግለፂ ኣብሪሁ ኣሎ።